رب ادخلنی مدخل صدق و اخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ رب اشرح لی صدری ویسر واحلل عقدۃ من لسانی۔ الحمدللہ، اللہ ءِ شکر ءَ ما بگریں کہ اللہ ءَ مارا اے شپیگیں شپا جمعہ ئیگا وتی لوگ توکا یک مناسبت، بسیار عظیم مناسبت عروسی۔ بنیاد ہر چیز ما شما باید بنیاد مہم ایں۔ ما شما چہ لوگے اڈ کنیں، آئی بنیاد ءَ آئی مور کنیں، گوشیں دیمترا اے لوگ مہروجی۔ خشت اول چون نہد معمار کج، تا ثریا میرود دیوار کج۔ یعنی مئے مردم درو ہمے خشت اول خاص کر بالخصوص عروسیانی گئے خشتا چوٹ ایر کنگم۔ اگر اے عروسی خشت مئے شمئے با قرآن، با درود بر روح رسول اللہ صلی اللہ علیہ وسلم، با ذکر، با اعمالہای خوب آئی خشت ایر کنگ بہ بی، انشاءاللہ اے زندگی، اے پیوند زندگی، اے زندگی توکا خیر و برکتا گوں مردم مالا مال بیت۔ و اللہ جل جلالہ ہم توصیہ ایں کہ ایٹمی نکاح وانینوک وقتے کہ نکاح وانینی، ما شما متوجہ دلگوشیں کہ سئے آیات وانگے، سئے آیتان توکا تقوا اورنگو۔ مئے شمئے زندگی بنیاد تقوا ایں۔ مئے شمئے زندگی گوں اللہ ترسا باید شروع بی۔ ما شما در ہر مراحلے کہ زندگی ما شما ہستیں، ما شما توجہ بکنیں، ما زیر ذربین و دوربین مدار بستے رب العالمین داریں، ما قدم جنیں و حرکت کنیں۔ ما اے چیزا بچاریں، ہر جاگہ ما بریں، اللہ جل جلالہ مارا گندگیں۔ مئے تمام انچو کہ اللہ مئے خالق ایں، اللہ مارا از عدم بہ زندگی آورت، از نیست بہ ہستی تبدیل کت۔ مئے نام و نشان نیست ات، اللہ مارا زندگی دات۔ زندگی اللہ ہمینچو مئے طولانی کت، مزن کت کہ مروچی زندگی بہ آ جا آتک رست۔ سالونک نشتہ مولوی صاحب دیما آئی نکاح وانینگ بئیگیں۔ اے ہما طفلا، اے ہمایا کہ اشی نام توار نیستا۔ مروچی اللہ آ اے جا آورت رسینت، نی اللہ شکر بگری، اللہ شکر ادا بکنت۔ اے نے کہ اللہ شکر بجائے اشی کہ اللہ فرمان برداری ببیت، شکر اللہ، اطاعت و بندگی اللہ ببیت، بجائے اشی روت پدا اے وتی خالق ءِ، وتی محسن ءِ، حقیقی ذات ءِ روت نافرمانی کنت۔ اے یک مزنیں نمک حرامی ءِ، نمک را خوردی و نمکدان را شکستی۔ نمک تو وارت، اللہ ءَ تو وارت، اللہ ترا رودینت و مزن کت، تب اے جاہ تر رسیتی، نی تو وتی زندگی پایا باید گوں اللہ ءِ نام ءَ، گوں اللہ ءِ احکامات ءَ وتی زندگی شروع بکن۔ اولی آیت وانگ چے گوشگیں؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ او ایماندار کہ تو ایمان آورتگ، ترا اللہ جل جلالہ قبول ایں، اللہ ءِ ربوبیت ءِ سرا ترا ایمان ایں، اللہ ءِ خالقیت ءِ سرا ترا ایمان ایں۔ بترس اللہ حق ءِ ترسگ، ممر انچیں حالے تئی موت بئے کہ تو مسلمان ئے، تئی موت مسلمانی حالتا بیت۔ فلا تموتن الا وانتم مسلمون، انچیں حالے تئی ایمان بئے، تئی موت بئے کہ تو مسلمان ئے۔ اے آیت وانگ بی۔ دیم آیت وانگ بئیگیں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اے آ کسے کہ تو ایمان آورتا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے آ کسے کہ شما ایمان آورتا، بترسے چہ اللہ۔ اللہ چہ بترسے، چے بکنے؟ دو کار بکنے۔ قولوا، بگوشت، قولا، انچیں ہبر بگوشت، سدیدا، تچکیں ہبر بگوشے، راستیں ہبر بگوشے۔ اللہ جل جلالہ وت یک ذات لا یزال، اللہ تچکیں ہبر، تچکیں مردم، تچک گوشی و راستگوئی اللہ پسند انت۔ اللہ ٹگی و ٹوری و دھوکہ بازی یک بندے توکا اے صفت بباں، اللہ اے بندے قبول نہیں۔ ہبر گوشے، تچکیں ہبر بگوش۔ قولوا قولا سدیدا۔ تچکیں ہبر بگوش۔ تچکیں ہبر بالخصوص ہمے ٹیم نکاح توکا، ہمے نکاحان توکا مئے شمیگا بازیں دروگ بندگ بی جائے جائے۔ دروگ اے ڈول بندگ بی، بانور داتگے 10 سور، گوشی ملا تو بگو 20 سور، 20 سور بگو، داتگے 20، گوشی 50 بگو۔ ادا کئی حق ضائع بیگا؟ ہمے دختر حق ضائع بیگی۔ باندا روچ اگا انگو آنگورے بی بی، شاہد ما نشتگاں، درو سالونک پاداں یکی چمپل کاں، شما درو گواہ نہ، بلے بابا ما ہرچی 50 نہ داتا، شما درو شاہد امضا کتا 50، انگو نہ داتی 50۔ اگر یک طریقے بکن، دھوکہ بازی کت کن، حق کئی ضائع بیگی؟ ہما دختر حق ضائع بیگی، ہما بانور حق ضائع بیگی۔ ما نکاح نشتگی تیں جائے، مردمے نقدیں 2 داتگ، 2 مسکال، گوشتی کہ 2 مسکال ما نقد داتا، 2۔ زن اشی آبرو شو دیوان توکا، ای زن خراب بی۔ قولوا قولا سدیدا، ہبر گوشے، تچکی ہبر گوشے۔ نام نہ لوٹی۔ مردم مروچی نام واسطہ گوشی 100 مسکال داتگی، جست کتا 100 نہ داتگی، 50 داتا یا 30 داتگی۔ قولوا، بگوشت ہبر، قول چونے بگوشے؟ سدیدا، تچکیں بگوشے۔ اللہ جل جلالہ گوشے شما اے کارا کنت، دو چیز اختیار کن، دو، خدا ترسی، گفتار راست، راستگوئی، تقوا و راستگوئی شما وقتی اختیار کنے، اے دو چیز شما اختیار بکنت، دو چیز شما زندگی توکا بیارت، اللہ گوشی من شما دو دانہ جائزہ دیاں۔ شما وقتی کہ تقوا اختیار کنت، راستیں ہبر گوشت، من شما دو دانہ جائزہ دیاں۔ چیاں؟ یغفر لکم ذنوبکم و یصلح لکم اعمالکم و یغفر لکم ذنوبکم۔ شما اعمال ما صحیح کناں، شما اعمال اگر خرابیں بیتگ من شر کناں، پدا شما گناہاں ما معاف کناں۔ دو کار بکنے، دو چیز من شما را دیاں۔ دیمتر گوشی، ومن یطع اللہ ورسولہ، ہر کس اطاعت اللہ بکن تو اللہ پیغمبر۔ ما شما ارے دنیا توکا اتکگیں، ما شما اطاعت انگلیس نہ کنیں، ما شما اطاعت فرمان برداری اروپائیانی نہ کنیں، ما شما غربیانی فرمان برداری نہ کنیں، ما شما اطاعت کئے کنیں؟ من یطع اللہ، ہر کس اطاعت اللہ بکن و رسولہ، اللہ پیغمبر اطاعت بکن، گڑا اے مردم چی بی؟ فقد فاز فوزا عظیما، اے کامیاب بیت، اے کامیابی مزنی۔ 22می جزء آیات ما وانگا شما دیما، اے اللہ کلام آیات ما شما دیما ترجمہ کنگایا۔ او پدا آ سورہ آخری آیات کہ اللہ بیان فرمائنگی کہ یا ایھا الناس، ادا اللہ ایماندار گوشتاں، ایماندار توکا کافر اور نہ انگو، تنا ما شما مومن اوریں۔ اے خطاب ہے اللہ کہ منی آیت ترجمہ کو۔ او آدگہ آیت توکا اللہ جل جلالہ یا ایھا الناس، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء۔ یا ایھا الناس، اے دنیا مردماں، دنیا مردمانی توکا کافر ہم ہوراں، مشرک ہم ہوراں، تمام ہر گروہ مردم بیت، گریبی بہ بی، اسپیت و سیاہ بہ بیت، ناسی توکا درست ہوراں۔ یا ایھا الناس، اے مردم، او دنیا ءِ مردماں، اتقوا، بترست، کیا چہ بترسے؟ وتی رودینوکا چہ، ربکم، ہما ذاتے کہ شما رودینتگی تی، شما اردتے، شما نام توار نیستا، کئی ما رودینگ مزن کنگیں، ما رست و مزن بیتیں گوں تئی فضل و عطایا۔ اے اللہ، تو مارا رودینگے، ما ہچ صحیح نہیں، تو مارا مزن کنگے۔ سبحان اللہ۔ اے تمام دنیا ءِ موجودات ہستاں، درستانی رودینوک فقط اللہ ایں۔ الحمد، تعریف کئی واسطہ آں؟ للہ، اللہ ءِ واسطہ آں۔ کجام اللہ ایں؟ رب العالمین، رودینوکیں دوئیں جہانیانی۔ اے دوئیں جہان ءِ مخلوقات ءِ رودینوکیں اللہ ایں۔ او مردماں، اتقوا، بترسیت، کجام ربیا چی؟ ہما ربی کہ خلقکم، شمارا خلقی کو، شمارا پیدائی کت۔ مئے شما نام نشان نیستا، اللہ ہمارا شما پیدا کو۔ 100 سال پیش ما شما اے مردم نیست تے دے کرے خاکی سرا۔ کیا مارا خلق کت؟ اللہ۔ ربکم الذی خلقکم، اللہ شمارا پیدا کو چہ یک کسی، من نفس واحدہ۔ اللہ مارا شمارا چہ یک کسی پیدا کت۔ آ کئے؟ حضرت آدم علیہ الصلوۃ والسلام، ابو البشر، حضرت آدم چہ اللہ مارا شمارا پیدا کت۔ وخلق منها زوجها، حضرت آدم جفت، آئی جنین اللہ جل جلالہ، مئے شمئے بلک بی بی حوا اللہ ہم از حضرت آدم پیدا کو۔ چہ خود حضرت آدم، خلق منها زوجها، چپی پالیگا چی اللہ حضرت آدم جفت پیدا کو۔ انسان تنہا، تک و تنہا اللہ لائقیں۔ انسان تکیا، انسان توکا آرامش نہیں۔ اللہ تکی واسطہ لائق، انسان جفت لوٹی، انسان آئی واسطہ جنین لوٹی۔ حضرت آدم واسطہ اللہ جنین پیدا کو، بی بی حوا پیدا کو۔ خلق منها زوجها وبث، اللہ شنگ کت چہ دوینا رجالا کثیرا ونساء، بازیں مردین و بازیں جنین ما شما دنیا توکا اے درست چمود اللہ شنگ کت۔ اللہ جل جلالہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام، علی نبینا علیہ الصلوۃ والسلام وقت پیدا کت، اللہ چی گوشت حضرت آدم؟ یا آدم اسکن انت و زوجک الجنہ، تو گو تی جنین بر جنت زندگی کنے۔ فکلا منها رغدا حیث شئتما، ہر چیز میں دل لوٹی، جنت کو دروہا نا، ہر چیز میں دل لوٹی، وہ دے برے آسیدہ راحت۔ حیث شئتما، ہر جا شمئے دل لوٹی، تر تفریح کنے برے۔ بلے اللہ یک امتحان آہاں اودا کتگا، یکی کہ ولا تقربا هذه الشجرة فتکونا من الظالمین۔ شما دوئیں اے درچک نزدیک مریت۔ چہ اللہ مارا شما دنیا توکا چی؟ مارا اللہ دنیا توکا آزاد کتا۔ بلے یک سری منہیات یہ اللہ، یک سری اوامرات دستورات رب العالمین آ ہما انجام بدیں، دگہ منہیات اللہ من کتا۔ اللہ گوشتا، ولا تقربوا الزنا، زنا نزدیک مرو، انه کان فاحشة وساء سبیلا، آ سلی چیزے، بدیں راہے، آئی نزدیک مرو۔ دوزی نزدیک مرو، حرام واری نزدیک مرو، شراب واری نزدیک مرو۔ اے اللہ منہیاتاں، اللہ منع کتا مارا شمارا۔ نباید ما شما ایشان نزدیک بریں۔ اگاں ما شما ایشان نزدیک شتیں، بزانے کہ اللہ دستور ما پروشتا، اللہ گورا دستور پروشگ بی، اللہ چہ مارا شمارا ناراض بی۔ اللہ گوشت، اے حضرت آدم، تو گو تی جنین سکونت بکنے جنت توکا۔ شرط ہمیشے کہ اے درچک نزدیک مرید۔ فوسوس لهما الشیطان، شیطان ایشان دل توکا وسوسے دور دا۔ شیطان کئے؟ شیطان اللہ یک انچی مخلوق چہ آسا پیدا کتا، مئے گو شمے اما در ازل مئے گو شمے پیرک ء گو بلک ء دشمن بیتا، در ہما جنت توکا بہشتی گد بہ ذریعہ ہمے درچک ء ورگا چے بہشتی گد مئے شمے پیرک و بلک ء گورا چے اللہ ہمودا کشگ بیتنت۔ ای شیطان دشمن قسم خوردے، ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا۔ شیطان مئے شمے دشمنے و شیطان ما شمے دوست اصلا گمان مکنے۔ یک مردمی اگر گوشگ بہ بی، او مردکا، اے مردماں گندگا چکرگا یا پلان جا، اے پلانی نماسگاں، پلانی کئیں، اے ہمائی نماسگاں، شی تئی پیروک پلان میدان توکا، تئی پیروک شی بے عزت کو، تئی پیروک گودی کشتاں۔ گڑا آیا اے نماسگ حاضریں کہ آئیے چوک نماسگوں دستا بملین یا دست بدن؟ گوشی، ما اشان شکلا مگنداں، اشان اے کار کتا، شیطانا اے کار کتا گوں مئے شمے پیرک و بلکا حضرت آدم و بی بی حوا ء گوں، انچو کہ اشاں اے درچک چشت، بہ صورت خودکار اللہ جنتی گود کشتن۔ یک شیطان ء آرزوان چی چیے؟ شیطان ء برہنک کنگ سک دوست بی۔ یک کتابے ہست بہ نام شرم از خدا، آئی تو ہمیں چیز لکھتگا، شیطان ء ہمیں چیز سک پسند ہے کہ انسان برہنک ببن۔ شمارا تہاجم فرہنگی یک داستان، دو داستان، یکے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام، موسیٰ علیہ الصلوۃ والسلام زمانگا ہاں پیش اتکگا، یکے مئے شو پیغمبر زمانگا ہاں واقعہ پیش اتکگا۔ گوشی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دور زمانگا یک عالمی دانشمند برجستہ ہستت، مستجاب الدعواتی ات، اشی ہر دعائے بلوٹت، اشی دعا دے قبول بیتگا۔ حضرت موسیٰ لشکر ای ملکاں جہاد کنان، ملک درو فتح کنان تنت۔ کلان ہر جا کہ اشاں پاد ایر کو، ملک فتح کو۔ مردم درو اتکا ہمیں بلعم باعورہ گورا، گوشی تو یک عالم و دانشمند برجستہ و مستجاب الدعواتی ئے، تو یک بددعائی بکن بی حضرت موسیٰ علیہ باللہ ہما گو چک پروش بی تو مئے گورا میت۔ اے مردم اتکاں، بازیں مردم منتوار بیتاں، گوشی شما چے گوشگے؟ شما چے فکر کنگے؟ اے حضرت موسیٰ ایں، اے اللہ اولو العزم پیغمبر ایں۔ اگر من بر علیہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام لب گشائی بکناں، بر علیہ موسیٰ اگر دعائے بد من بدیاں، من زندگی وتی تباہ بیت، برباد بی گوشتی۔ اشاں منتوار بیتاں، اصرار کو، ویل کو نبیتاں، قبولی نہ کو۔ آخرا لالچ و ملام جنین گڑا برت رسیتنتے۔ لالچ، ملام انچی چیزی مردم رد داں۔ حتی انچے لالچ و ملام ہست، مردم اگہ دئیگ ببی، مرد حاضر وتی برات ہم بکشی، مرد حاضر وتی برات ہم سیاڑی و جاسوسی بکن تو آئی نیست و تباہ بکن۔ مال انچی چیزی انسان رد داں۔ میلیاردی پول مردم رد دنت، میلیاردی زر مردم رد دیاں، مردم حاضریں وتی برات ہم آگن بریا بکن تو آئیا نیست و نابود بکن۔ اے لالچ و ملام مردکا قبول نہ کتن، جنین گورا برتنتے۔ جنین، جنین، جنین و گڑا آخرا گوشتی، او مردکا بلعم باعورہ، مردم چون روچے پیداگ آیاں، منتواراں۔ دعائے بدے، تو ہاں ٹال مبے، دعائے بدے بکن۔ جنین تو ہاں سودا نئے۔ اے اللہ پیغمبر، من ایشی بد دعائی بکن، من زندگی تباہ بی۔ آخرا جنین، مردین جنین بر گیشتر گری۔ مردین، انچیں مردین ہا تابع جنین ہاں۔ حتی انچیں جنین، انچیں مردین ہا تابع جنینانی بیگ ذریعہ آہاں وتی حق پت و مات ہم یلو کتا شتگاں۔ پت و مات ہم یلو کتگاں، پت و مات تابیل نہ گپتگاں۔ گڑا اے جنین ء لالچ داتنت، مردکا یا جنین وتی مردکا گوشت، آخرا ابر آتک رسیت کہ دعا، بددعائی حضرت موسیٰ بدنت۔ حضرت موسیٰ علیہ السلام بددعائی واسطہ اے مردکایا دست انچو چست کتاں، برعکس وتی قوم بددعائی لگت۔ قوم ء درست شلوک کو، پریات کو، او بلعم باعورہ تو چے کنگے؟ ما در تباہ بیتیں۔ ہمے حالت توکا مثل ای زبان کپت۔ گوشی ہمے دانشمند زبان کپت و دل سر لونجان بی۔ شما دیوان ء احترام بجائے وت کچک ڈولا اے مردکا زبان دل سر کپت و چو کچک ڈولا حسس کنگا لگے۔ کچک برای اکسیجن زیرگ واسطہ تنفسے گا باید حسس بکن۔ یعنی ان تحمل علیہ یلہث او تترکہ یلہث ولکن اخلدہ الی الارض۔ اے مردکا زمین ادا ارض مثال ادا اشی مردکا دنیا توجہ دات، ایشی دنیا ترجیح دات، ایشی مال ترجیح دات، ایشی میل بہ طرف مال نیما کت۔ اے مردکا زبان دراتک، دل سرا لونجان بیت، مثلہ کمثل الکلب، مثل سگ ڈولا۔ اے دانشمند عالم برجستہ دنیا فریب دات، حضرت موسیٰ بددعائی واسطہ آئی زندگی تباہ و برباد بیت۔ زبانی لکشت و دل سرا لونجان بیت۔ ہمے دنیا توکا اللہ رسوا کو۔ آخر گوشتی مردم دگہ چیزے پش نہ کپت، منی زندگی تباہ بی، بلے من آخری گپا شمارا کناں۔ شما ای موسیٰ لشکر چطور شکست دے؟ شما وتی دختراں برہنگ بکنے، حضرت موسیٰ لشکر دیما اوشتارینتے، گڑا آودی شما شکست دات کت کنے، چون شکست دات نہ کنیت۔ ہمے کارشاں کت، حضرت موسیٰ لشکر بازین دیم وتی سیاہ کو، بلے ہمے برنامہ پیغمبر صحابیانی سر اجرا بیت۔ پیغمبر صحابیاں وقتی کہ اشانی دیما دختراں کافراں وتی جنک برہنگ کتنت، صحابہ دیما پیداگ اتنت، آہاں وقتی کہ فوراً ای صحنہ اصلاً نچارت، فوراً اللہ کلام آیات نیما متوجہ بیتاں، وقل للمؤمنین یغضوا من ابصارهم ویحفظوا فروجهم۔ مومناں بگو، شما جنیناں وقتی گندے وتی چماں جہال بکنیت، وتی شرمگاہاں حفاظت بکنیت۔ اے کافراں چی فکر کو؟ ایشاں گو پیغمبر صحابیاں وقتی کہ اے ہمیشاں گو مشغول بان، ما پشتا گو زہم و شمشیر شہ جنیں، شہ شکست دیں۔ آیاں فکر نہ کو نادانا کہ اے پیغمبر مکتب شاگردان، ما نہ توانیں شہ شکست دیں۔ ایشاں اے راہ سرا کہ ہمیں اوشتاتگ اتاں، صحابیاں راہ کر کت، اتکنت۔ ہمیں دورے غالباً حضرت عمر ابن خطاب زمانگ بی، ہمیں صحابہ اتاں چی دریائے سرا اپس تاچیتاں، دنز چست بی دریائے سرا۔ اودا اللہ ایشاں قربانی دات، اللہ جل جلالہ مدد نصرت، دریا اللہ ایشانی واسطہ یک بستر زمینی قرار دات۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام، شیطان یکی از آرزوہا و خواہشہای شیطان کہ مروچی در ای دور زمانگ توکا شیطان وتی ہما آرزوہایی کہ در چند قرن پیش در جلو صحابہ، دوران صحابہ بہ خاک و خون آئی آرمان شت رسیت، بلے ہما آرزو مروچی کفارا آورتگ و مروچی مئے جوانانی توکا ہما وتی آرمان و آرزو سمبھینتگ و سرسبز کتا۔ آ روچی آ دختر بہ صورت ظاہر زندہ دیما قرار داتاں، مروچی ہما کفار قسم خوردہ دشمن ما و شما ہچ نمونہ دستبردار نہیں۔ برای میشہ فریب دئیگ واسطہ اولی چیزے کہ انسان وقتی کہ شد، اذا فاتک الحیا فاصنع ما شئت، انسان وقتی حیا شد، حیا غیرت مہمی چیزے، وقتی کہ حیا و غیرت شد، انسان نماز ہم رو، انسان دین ہم رو، انسان اجتماعیت درو ختم بیت روت حیا، بے حیائی ذریعہ۔ وہداں بلوچاں مئے شما گپ کتا، گوشی حیا قطرے آپ، وقتی کپت دیگہ تمام بیت۔ لذا ہما بے حیائی برنامہ مروچی شیطانا در ای حال حاضر بصورتہای مختلف، فضای مجازی و انٹرنیٹ و واتساپ و تلگرام و انستگرام و بلائیں نمونے چیزانی توکا مروچی دست مسلمان، دختر جوان، پسر جوان قرار داتگ و مروچی ہمائیا آ روچی آہاں چم جہل کتن گوستن، مروچی جوان مسلمان سیل کنگ و چارگیں۔ اے فساد مروچی لوگانی توکا کپتگان، اے اگر انفجار، اشانی اگر اے منفجر بباں، خدا نہ کردہ، مئے شمئے لوگانی توکا منفجر بباں، گڑا مئے گو شمئے حیا و غیرت سوچاں و سوتکے کہ بازیں جا پیش اتکا۔ اللہ مارا شما درست حفاظت بکن۔ شیطان ہمیں کار کت۔ شیطان آرزو ہمیش انت۔ مروچی ما بچاریں چی واسطہ اولی، یعنی کہ غرب کلن دوربین بہ طرف جوانان نیمے، چہ پسر و چہ دختر۔ پچی واسطہ آہاں مروچی برہنہ و نیم برہنک کنگاں؟ پچی واسطہ پوشش دخترانے مروچی مئے شمئے در دانشگاہ و دبیرستان پوشش دخترانے بلوچ ما و شما بدریخت و بدنما و بدجور بیتا؟ یہ ہما آرمان ہاں کہ مروچی اتکا مئے شما ملکان تو اجرا کنگنتی۔ یا بری من سوال کو، مگو پچی واسطہ مئے دختر بلوچی ڈول آیا؟ مردکائی دیما گڑا قرار اشی کہ مئے شما دختر بہ اے لباس دبیرستان و دانشگاہ روگا، گڑا بچکاں پینشٹ پتلون پادارے روان بلینا۔ بچک بہ لباس بلوچی روگیں، دختر ما بہ لباس ہای بدریخت، کوتاہ، تنگ، چسبیدہ در بدن۔ لذا اے یکی از شیطان فریباں ہمیش انت کہ مئے شمئے توکا اتکا پترتا۔ عاقلی انسان، سمجھداری انسان، بلوچاں وہداں گپ کتا، گوشی ہر مہ بے سرمبانی چیر مچار، اشتر بے دیر بچار۔ دیر بچار۔ اللہ گوشت کہ او مومناں، وتی چماں جہل بکنیت۔ اللہ اے چیزا مئے درست زانگیں۔ اگاں مروچی چم جہل مبیت، آخر اے چم کارہائے خلاف کن، آخر چم بطرف تباہی روت۔ لذا اے درو اللہ نعمتاں صحیح معنی استفادہ کنگ ببنت۔ اللہ جل جلالہ آ چیزے گوشگ بیت، مارا شمارا درستاں عمل کنگ توفیق بدنت و اللہ جل جلالہ اے عروسیا کہ آئی بنیاد گوں خیرا گوں شروع بیت، اللہ جل جلالہ اشانی زندگی، اشانی لوگ و مسکناں چہ آرامش و سکونا چہ پر بکن۔ چا مسکن اللہ گو یا آدم اسکن انت، سکونت، آرامش کدی مردم رسی؟ لوگ توکا شریں جنین بہ بی۔ لوگ اگر مئے شمئے اصطلاحاں توکا اگر ہمیں بانور بخاطر ثقل لسان واسطہ ای اور کتگاں، ادغام کتگاں، اصلا چہ جدا بی بان، بان سربازی لہجہ آئین زبان بان لوگا گوشاں، نور نورانی گوشاں، یعنی بانور، نی اور کا بانور، یعنی اے لوگ کہ قبل از تشریف فرمائی آ بانور کا تھارا، انچو کہ بانور اتک لوگ توکا لوگ نورانی بی، لوگ روشنا بیت، مردکا یک آرامش رسیت۔ لذا اگاں مروچی ما و شما تسکین لوٹیں، آرام بخشی مارا برسی، آرام بخش، بہترین لوگ، منزل انسان خوب بہ بی، آئی آرامش رسی۔ کسی یک جنین خوبی داشتہ بی لوگ توکا، آئی آرامش رسی۔ اگر خدای ناکردے لوگ توکا مردکا جنین ناشر بہ بیت، بد اخلاق و بد زبان بہ بیت، مردکا در ہر دیوان توکا پریشان سری جالیں۔ مردکا ہنچیں مردم ہاں جنینانی ناشری واسطہ، جنین آہانی بد اخلاق بیتگاں، مردین انچو تنگ اتکگاں۔ اے و دلیل نبی، یکے ہمے نمونے دلیل ما جست کو، گوشی ما جنینانی ہمے بد اخلاقیانی وجہ ما سر بہ معتادی جتا، ما گو اشتباہی نمونہ یا۔ ما تحمل کت نہ کت اے چیز۔ بابا، جنین وقتی کہ شیرزالیں لوگ توکا ببی، مردکا در ہر دیوان توکا شوکار و سر بلندیں۔ لذا ہما وہدی سکونت مارا شمارا رسی کہ مئے گو شمے توکا یک بانوی آرام بخش، یک قرص مسکن یا آمپول تسکین دہندے ہست در لوگ توکا کہ تو تی در کائے، تو انچو کہ بہ محض لوگ پترگا یک جنین دارے کہ آئی ذریعہ تر کاملاً آرامش رسی۔ اشاں گوشاں جنین۔ لذا اے مسکن جائے سکونت، جائے آرامش گوشنتی۔ بنیاد مسکن چہ یا آدم اسکن ہمے استا سکونت مردم رسی اشان توکا۔ لذا اللہ مارا شما درستاں وتی لوگان توکا آرامش و سکون بدنت و اے زندگی کہ نوپائیں تازہ شروع ایں، اللہ جل جلالہ اشان زندگی چہ آرامشا مالا مال۔ مرچیگیں دیوان و مجلس وشیں دیوان محفل مناسبت ہم عروسی ء گوں سیر ء گیں۔ ما ہاں اللہ ء گورا ہمے دعا ء کنیں، اللہ جل جلالہ اے عروسی ء چہ برکت ء چہ خیر ء مالا مال بکن۔ بات مبارک اے عروسی، اے دعا مئے گوں کردگار ء ایں۔ مئے ہاں گوں اللہ ء گورا ہمے دعا ایں کہ اللہ اے پیوند ء زندگی ء اے دوئینانی گا اللہ جل جلالہ چہ خیر ء گوں پر بکنت۔ نی مختصر اے نعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانا، پدا ہمدا چہ وتی گپا انشاءاللہ شروع کنیں و قرآن آیاتاں وانگ بیت، آیاں ترجمہ کنیں۔ پدا آیا چہ رند ما تو وازاں انشاءاللہ تمام کنیں۔ بے وسان و بے قراراں نشتگاں، نشتگاں من پہ وداراں نشتگاں۔ بے وسان و بے قراراں نشتگاں، نشتگاں من پہ وداراں نشتگاں۔ عمر گوازینتگ وتی پہ واہگاں تئی زیارتے۔ عمر گوازینتگ وتی پہ واہگاں تئی زیارتے۔ ارس دیدوکاں نداراں نشتگاں، ارس دیدوکاں نداراں نشتگاں۔ بے وسان و بے قراراں نشتگاں، نشتگاں من پہ وداراں نشتگاں۔ کاروان سر بیتگ ات پہ زیارتا کایاں تئی۔ کاروان سر بیتگ ات پہ زیارتا کایاں تئی۔ من گناہاں گوں بڈ و باراں نشتگاں۔ من گناہاں گوں بڈ و باراں نشتگاں۔ بے وسان و بے قراراں نشتگاں، نشتگاں من پہ وداراں نشتگاں۔ کس منا بارے چیا منزل سوجا نداں۔ کس منا بارے چیا منزل سوجاں نداں، من وتی راہ چہ گاراں نشتگاں، من وتی راہ چہ گاراں نشتگاں، بے وساں و بے قراراں نشتگاں، نشتگاں من پہ ودارا نشتگاں۔ من دلا جزماں کہ روچی سر بیاں پہ تو نبی۔ من دلا جزماں کہ روچی سر بیاں پہ تو نبی۔ تئی درا دستاں بداراں نشتگاں، تئی درا دستاں بداراں نشتگاں۔ بے وساں و بے قراراں نشتگاں، نشتگاں من پہ ودارا نشتگاں۔ کد بہ بیت باریں نصیب و قسمتا انور منی، کد بہ بیت باریں نصیب و قسمتا انور منی۔ واجہ شارا بچاراں نشتگاں، واجہ شارا بچاراں نشتگاں، بے وساں و بے قراراں نشتگاں، نشتگاں من پہ ودارا نشتگاں۔ درود بانے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله۔